منبر تے کھلو کے اعلان پیا کریناں، خدا دی خدائی دے کم کار سارے ݙسیندا خدا ہے، کریندا علی۔ بسم اللہ۔ ہتھ اچے۔ یا علی۔ بسم اللہ، بسم اللہ۔ تساں وسدے رہو۔ خدا دی خدائی دے کم کار سارے ݙسیندا خدا ہے، کریندا کیویں؟ اے روٹی، اے پاݨی، اے لنگر، اے سب کجھ بݨیندا خدا ہے، ونڈیندا علی۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ تساں وسدے رہو۔ بس اتنا ہی پڑھنا ہا۔ جینوں اکبر تے عباس، بسم اللہ، وت سݨو، جینوں اکبر تے عباس، سجاد تے قاسم، عون و محمد رکاب نپ کے سوار کریندے ہن۔ بسم اللہ۔ او بادشاہ 10ویں دے دن اتنا غریب ہوئے، بھیݨیں اوکھا سوار کرے۔ بسم اللہ، بسم اللہ۔ اتنا وقت ہی نہیں جے میں سوار ہووݨا پڑھاں۔ اگر عزادار اجازت ݙیو تاں میں صرف ایہو کوئی ݙسݨا چاہناں، غریب لتھا کیویں۔ ہے اجازت؟ سݨواواں۔ ہو لتھا فخر خلیل دا مقتل وچوں، کئی اسماعیل لکا کے او ٻہوں اوکھا اٹھیا، ول جھݨیا ہاں شاہ نام عباس دا۔ بسم اللہ، بسم اللہ، مقصد ہی پورا ہو ڳیا۔ میں گزارش کیتی ہے، لتھا فخر خلیل دا مقتل وچوں، کئی اسماعیل لکا کے ٻہوں اوکھا اٹھیا، ول جھݨے۔ ماتم کرو تاں ویکھے میرے پاسے۔ عباس دا جا۔ او جیندیاں تریہی بھیݨیں آدر تے قرآن مجید کوں چا کے، او ارمان ایہو ہے، ݙٹھا شمر کوں ہسدا، او ایندیاں زلفاں وچ۔ جی، بسم اللہ، میری نوکری نہیں، میں لکھ واری آکھاں، مگر میں امتی ہاں، میں نوکر ہاں سیداں دا۔ کثرت نال سید موجود ہن۔ اگر کوئی سید اجازت ݙیوے، میں کنائے نال لہݨا پڑھ ڳیاں۔ اگر سید اجازت ݙیون تاں صحیح لہݨا پڑھاں چا۔ سید بادشاہ، اجازت ہے؟ بابا مزمل شاہ جی، اجازت ݙیندے ہو؟ جیویں تاریخ اچ لکھے ہوئے، وت ناراض نہیں ہووݨا، جداں لہہ پیا بھڄدے گھوڑے توں۔ بسم اللہ۔ کل غربت دا سلطان، او لیا فرش نے بوسہ پیشانی دا، ایکوں عرش ݙسݨے۔ بسم اللہ۔ او جداں شمر نے خنجر بلند آکھے رو نہ تے قرآن۔ کیڑھی ڳل؟ میکوں بے شک کوہ پر نہ کرے آئے، او میݙی بھیݨ دا سر۔ بسم اللہ، ہو ڳئی میری نوکری۔ ہکو لفظ آکھ کے منبر پیا چھڑینا، پورا بند ہی نہیں پڑھنا۔ 17ویں قدم تے ذوالجناح نوں پتہ لڳا ہے، سوار لہہ ڳئے۔ بسم اللہ، میں تہاݙے کولوں پچھݨا چاہنا، آپوں پتہ لڳس؟ نہیں، فوجاں دی بھیڑ آئی، تیراں دی بارش آئی، اس ویلے پتہ لڳس جیڑھے ویلے ہک پردہ دار دا واڳ اچ ہتھ ہوئے۔ بسم اللہ۔ ہولے ہولے آواز آندی، میں چادر تطہیر تے جو کھوائے ہن۔ سوار کن ڳئی، ذوالجناح واپس آئے، گوݙی لائس، آہدے مولا چڑھاؤ، میں نانے کول مدینے لے۔ میرے آقا فرمیندے، میرا نانا کربلا ہے۔ ذوالجناح آہدے جنت البقیع ماں کول۔ میرے آقا فرمیندے، روا نہیں، میری مقتل گاہ میری ماں والاں نال صفائی۔ بسم اللہ۔ میری ماں بھی کربلا آئی ہوئی ہے، میرا حسن بھرا بھی کربلا ہے۔ ایہو لفظ سݨ میں منبر چھڑیندا پیاں۔ ذوالجناح آہدے مولا نجف نیڑے، اگر حکم دیو بابے کول نجف لے ونڄاں۔ اس ویلے میرے آقا رو کے فرمیندے، نہ کر کوشش، میری مک ڳئی۔ بسم اللہ۔ جے ویلے فرمائے میری مک ڳئی، ذوالجناح پاسا لائے، پاسا لا کے آہدے، ماں دے خالی ولݨ دا واسطہ ای، ہک واری کوشش تاں کر۔ میرے آقا فرمائے، تیں واسطہ اوکھا ݙتا ہے، سوار تاں ہو نہیں سڳدا، کوشش کرینا، مگر یاد رکھیں میں مدینے نہیں ونڄݨا، میں نجف نہیں ونڄݨا۔ ذوالجناح آہدے مولا کدے لے ونڄاں؟ میرے آقا نے ذوالجناح دے ڳل اچ ٻاہیں پائیاں، رو کے فرمیندے نے، گھن ونڄ اکبر دے لاش اتے وہ۔ بسم اللہ۔ جیندی ہݨ مس لہندی۔